پھر آپ نے ایک بڑک ماری تھی کہ ہم بوائیکاٹ کر دیں گے, ہم تو کھیلیں گے نہیں ایسے کی تیسی. تو ہم وہ کیا ہوا تھا. ایک آئی سی سی کا آرٹیکل آف ایسوسیشن ہے, اس کا ایک کلوز ہے 2.10A جو کہ پینلٹیز کہتا ہے. وہ کہتا ہے کہ اینی مس کمٹمنٹ آف دا کرکٹ فل ممبر, اس کی آپ کو پتہ ہے ریپرکشنز کیا تھیں؟ وہ کیا جی 12 سے 16 ملین ڈالر کے ڈیمیجز آتے ہیں. وہ کیوں آتے ہیں؟ کیونکہ یہ جو ایشیا کپ ہے اٹ از گوئنگ ٹو ارن اے سی سی $227 ملین, اور جو 15% ہے وہ پاکستان کا شیئر ہے, کیونکہ 5 فل ممبرس کا 15% ہے اور 25% ایسوسیٹ ممبرس کا ہے. بائی دا وے جو انڈیا کا 15% ہے وہ نہیں لیتا اے سی سی سے, وہ دے دیتا ہے ایسوسیٹ ممبرس کو. تو آپ کا ایک تو یہ لاس ہونا تھا. پھر ڈیمیجز جو براڈ کاسٹرز کے ڈیمیجز تھے وہ الگ 170 ملین کا سونی پکچرز نے لیا ہوا. پھر جو ریجنل براڈ کاسٹرز تھے جو ٹیریٹوریل, ان کے جو کمرشل ایئر ٹائم ضائع ہونا تھا. پھر ایچ آر کاسٹ تھیں, پھر بہت ساری پینلٹیز تھیں. سیکنڈ میجر ایشو یہ ہو سکتا تھا کہ آئی سی سی آپ کو بین کر دیتی فرام فیوچر پارٹیسپیشن ان دا گلوبل ٹورنامنٹ. تو ڈاکٹر صاحب اب جو میچ ہونا ہے ہمارا بھارت کے ساتھ, میچ تو ہے ہی نہیں, میچ تو ہے ہی نہیں. ابھی آپ نے بڑا اچھا انٹروڈکشن دیا ہے کہ آپ ایسوسیٹ ممبر ٹیم میں, یہ صاحب ہے آپ کی ریئلٹی, یہ تو ہے. اور ان لڑکوں کو کچھ نہ کہیں. نہیں تو ہم پھر ابھی لوگوں کو کیا بتا رہے ہیں کہ وہ جیت جائیں گے ہم یا ہار جائیں گے, جیت سکتے ہیں. ان لڑکوں کو آپ نے کچھ بھی نہیں کہنا. اچھا چلیں چھوڑیں, لڑکوں کو چھوڑیں, صرف 2 لوگوں کا نام, سائم ایوب اور آغا صاحب. یہ اپنا 100% دیتے ہیں. سائم ایوب دے رہے ہیں 100%. سائم ایوب کا پرابلم ہے ایٹیٹیوڈ پرابلم. میں آپ کو 6 مہینے سے کہہ رہا ہوں کہ اس میں بہت ٹیلنٹ ہے, سارا کچھ ہے, بٹ اس کے 44 T20 انٹرنیشنلز ہو گئے ہیں, 19 کی 19.5 کی ایوریج رہ گئی ہے. پچھلی 6 اننگز میں 4 زیروز ہیں. وہ ایٹیٹیوڈ ہے, ٹھیک ہے. بولنگ بہت اچھی کر رہا ہے, تو میں اس کو ریٹین کروں گا ٹیم میں. بٹ میں اس کو, اگر میں مینیجر یا کوچ ہوں, میں اس کو بلاؤں گا, میں کہوں گا یو کانٹ ٹیک یور پلیس فار گرانٹیڈ. یہ جو ایٹیٹیوڈ پرابلم ہے بہت سارے ہمارے ڈسٹریکشن ہے. اب میں بولنا نہیں چاہ رہا, اس کے ڈسٹریکشنز بہت ہو گئی ہیں. تو ان کو فکس کرنے کا کوئی طریقہ ہے کہ نہیں؟ ہاں ہے. کیا ہے؟ کوچ کرے نا, ہیڈ کوچ. کیا کہ میں باہر کر رہا ہوں تمہیں, یار گیٹ آؤٹ. ہم بابر کو نکال سکتے ہیں, ہم رضوان کو نکال سکتے ہیں. ہو دا ہیل آر یو. 2 کو تو ہم نے ویسے فائر کیا ہے, سیک کیا ہے گلسپی کو اور گیری کرسٹن کو. اب جو بہت زیادتی کی تھی, خود ہی لا کے خود ہی نکال دیا. اچھا آپ نے پوچھا سلمان علی آغا کا, ہی ہیز نو پلیس ان T20s, لیٹ الون کہ وہ کپتان ہو. اور ایک ہی چانس تھا اس کا کہ ان کنڈیشنز میں وہ اچھا کھیل سکتا تھا. روٹیشن دا اسٹرائک, ڈیفینس بھی ہے, سب کچھ ہے. نہیں تو پھر ڈاکٹر صاحب سنڈے کو آغا ہمیں کیا نظر آئے گا؟ آغا کی وجہ سے آپ کی ٹیم امبیلنس ہو گئی ہے. آپ نے لڑکے ڈسپلیس کر دیے نا. فخر نیچے آ گیا, وہ جو ہے لڑکا آپ کا حسن نواز, وہ پہلے اوپنر تھا, پھر 4 پہ آیا, اب 6 پہ چلا گیا. فہیم اشرف دنیا کی وائی ٹیم ہے کہ ایز این آل راؤنڈر 8 پہ کھیلتا, بولنگ نہیں کرتا. آپ خوشدل شاہ کو کھلا دیتے ہیں, کچھ سمجھ سے باہر ہوتا ہے. تم کوئی دے آر آل کنفیوز. سنڈے کو ہمیں کیا نظر آئے گا فائنلی؟ دیکھیں 2% چانس ہے, کیونکہ T20 ہے تو انڈیویجول بریلینس ہو سکتی ہے. اٹ مے ویل بی فرام شہنشاہ آفریدی, مے ویل بی فرام فخر زمان, مے ویل بی فرام ابرار, ورلڈ کلاس بول رہا. تو اگر تو یہ سنگل یا ایون سائن کمز اینڈ جسٹ بریکس ان, بیکاز اس میں سارا کچھ ہے, پوٹینشیل تو سارا ہے اس میں. تو وہ ایک چانس ہے کہ انڈیویجول بریلینس پہ آپ ان کو گرا سکیں. ورنہ انڈیا از پروسیس ڈریون, ویل ہونڈ, کمز فرام اے اسٹرکچرڈ پاتھ وے, اور کلینکل اینڈ سائنٹیفک وہ کرکٹ کھیلتے ہیں, ویری ہائی آن اسکل. میں اس لیے کہہ رہا تھا اپنے بچوں کو کچھ نہ کہیں, کیونکہ یہ اپنا 100% دیتے ہیں, پر ان کا 100% میجر ٹیم کے اگینسٹ 30% ہے. اور میرا خیال ہے یہی ایک آخری جملہ ہو سکتا تھا, اس پہ میں اور کچھ نہیں بولوں گی. ڈاکٹر نعمان نیاز ہمارے ساتھ موجود ہیں. جو ہم اپنا 100% دیتے ہیں وہ انڈیا کے اگینسٹ ہمارا 30% ہوتا ہے. سمز اٹ آل اپ. سب سے پہلے تو جو ڈراپ سین ہوا کل, ور یو ایکسپیکٹنگ کہ ہم کھیلیں گے, یا آپ کو لگ رہا تھا ہم بوائیکاٹ ہی کریں گے اور وہ معافی نہیں مانگے گا؟ معافی مانگ لی اس نے, انہوں نے کہا اٹ واز اے مس کمیونیکیشن. ہاں تو یہ معافی ہوتی ہے. ہم نے اس کو معافی لی ہے. ایک منٹ آپ کے ویژولز آتے ہیں, ہی از وزٹنگ مینیجر ہے, ہیڈ کوچ ہے اور کپتان ہے وہاں پہ. اس میں کوئی وائس نہیں ہے. اچھا یہی ویژول ہے نا؟ ایسا ہی ہے. اچھا اس کے بعد اس نے کہا آئی ریگریٹ دا مس کمیونیکیشن. جب اس لیول کی اپالوجی اب مانگتے ہیں, اٹ از آلویز ان رائٹنگ, جس کی لیگل بائنڈنگ ہوتی ہے. اچھا نتھنگ کیم ان رائٹنگ, نمبر 1. نمبر 2, یہ اینڈی پائیکرافٹ کا تو مسئلہ ہی نہیں تھا, تو ہم نے مسئلہ بنایا کیوں؟ تو مسئلہ کس کا تھا؟ ہاں, ایک تو یہ ہے کہ ناٹ شیکنگ ہینڈز از ناٹ این ایشو. ٹھیک ہے, کوئی کسی بھی انلیگل نہیں ہے اس طرح سے, کسی بھی آئی سی سی کوڈ کی کوئی وائلیشن نہیں ہے. ہاں اسپرٹ آف دا گیم, لیگیسی, کنونشن, سوشل ویلیوز, کنونشنز کے اگینسٹ ضرور ہے.
हाँ अब ये ज़रूर किया, अच्छा उसने कोई वॉयलेशन नहीं की क्योंकि ये रूल ही नहीं है, तो हमने तो बड़ा शोर मचाया है खैर है ना। अब उसको ये कहा गया, उसने कि ये कहा गया कि उसने कन्वे क्यों किया। हाँ यहाँ पे मैं थोड़ा सा पीसीबी को ये बेनिफिट देता हूँ कि वो आईसीसी मैच रेफरी था, ही शुड हैव स्टेड न्यूट्रल। असल में अगर ऐसा कोई चीज़ भी करनी थी तो इंडियन मैनेजमेंट और वहाँ पे उनके ऑर्गेनाइजर्स भी हैं जिन्होंने एंडी पाइक्रॉफ्ट को ये मैसेज दिया था। बाय द वेज इंडियन टीम मैनेजमेंट ने नहीं दिया था उसको मैसेज, क्योंकि इंडिया होस्ट है, तो वो कन्वे करते पाकिस्तान की टीम मैनेजमेंट को। ये तो एक चीज़ हो गई। दूसरा, अगर आपको टॉस पे पता लग गया था कि दे आर नॉट शेकिंग हैंड्स, तो एट द एंड ऑफ द मैच पाकिस्तान टीम किस चीज़ का वेट कर रही थी कि शिवम दुबे और सूर्य कुमार यादव से हाथ मिलाएंगे। वाई? वो तो जब बता उन्होंने चुके नहीं थे। मिलाया तो हम भी ना मिलाते। तो ये तो मुझे नहीं समझ आई कि ये ववेला मचाना इस पर क्या था। जो असल चीज़ थी वो मिस कर गए। अब आप गौर कीजिएगा, आईसीसी का कोड ऑफ कॉन्डक्ट है जिसका एक जो क्लॉज है वो है 2.1.1, 2.1.2। वो कहता है कि एनीथिंग दैट हर्ट्स द स्पिरिट ऑफ द गेम, टू डीमीन एंड डिसरिस्पेक्ट द ऑपोजिशन, ठीक है, अच्छा। एंड टू क्रिएट नेगेटिव एटमॉस्फेयर इन द मैच, ये पनिशेबल ऑफेंसेस हैं। ठीक है। तो मैंने तो कभी भारतीय जनता पार्टी का कभी भी मैंने तो जलसा अटेंड नहीं किया था, लेकिन उस दिन मुझे इतफाक हुआ क्योंकि सूर्य कुमार यादव तो मुझे बीजेपी के कोई लीडर लग रहे थे व्हेन ही ट्राइड टू इंटीग्रेट पॉलिटिक्स, ओवरराइड कराए इनटू द गेम। ये था जहाँ पे आईसीसी बहुत बुरी तरह फंसती थी। एंड पाकिस्तान, अगर इनको आइडिया होता पाकिस्तान मैनेजमेंट को, उसी वक्त ये काउंटर पंच देते। अच्छा, फिर उसके बाद आपने डिमांड किया कि एंडी पाइक्रॉफ्ट को हटा दो, सैक कर दो, उन्होंने नहीं हटाया। अच्छा, वो क्यों हटाएंगे? ये कोई बायलैटरल सीरीज़ नहीं थी, पहली दफ़ा 2 मरतबा हुआ है कि उन्होंने अपना मैच रेफरी चेंज किया। इंडिया दोनों में इन्वॉल्व था। एक साउथ अफ्रीका के साथ टेस्ट मैच था 2001-2, वहाँ पे सचिन के अगेंस्ट कुछ हुआ था, लेकिन उसका टेस्ट स्टेटस भी हटा दिया था। और एक मॉन्की गेट स्कैंडल एंड्रू साइमंड्स का, जहाँ पे आपने पहले माइक डेनिस हटा था, फिर माइक प्रॉक्टर हटा था। ये ग्लोबल टूर्नामेंट था, ठीक है। ग्लोबल टूर्नामेंट में वो अपने अपॉइंटी को कैसे हटा देंगे जो कि उनके एलीट पैनल का हिस्सा है, राइट? तो आप वो हटाया नहीं उन्होंने। अच्छा, अगर उन्होंने नहीं हटाया तो फिर आपने कहा अपॉलॉजी, किधर अनकंडीशनल अपॉलॉजी? मैं तो आपको कह सकता हूँ आई रिग्रेट द मिसकम्युनिकेशन शिफा, आई डिडंट मीन दैट। अच्छा, दैट्स नॉट अपॉलॉजी। अपॉलॉजी होती जो मैंने दी थी शुएब अख्तर की, आई अपोलोजाइज एंड आई मीन दैट आई वाज रॉन्ग। फिर आपने एक बड़क मारी थी कि हम बॉयकॉट कर देंगे, हाँ बॉयकॉट कर हम तो खेलेंगे नहीं ऐसे की तैसी। तो हम वो किया हुआ था। एक आईसीसी का एसोसिएशन आर्टिकल ऑफ एसोसिएशन है, उसका एक क्लॉज है 2.10A जो कि पेनल्टीज कहता है। वो कहता है कि एनी मिस कमिटमेंट ऑफ द क्रिकेट फुल मेंबर, उसकी आपको पता है रिपरकशंस क्या थी? वो क्या जी 12 से 16 मिलियन डॉलर के डैमेजेस आते हैं। वो क्यों आते हैं? क्योंकि ये जो एशिया कप है इट इज़ गोइंग टू अर्न एसीसी $227 मिलियन, और जो 15% है वो पाकिस्तान का शेयर है, क्योंकि 5 फुल मेंबर्स का 15% है और 25% एसोसिएट मेंबर्स का है। बाय द वे, जो इंडिया का 15% है वो नहीं लेता एसीसी से, वो दे देता है एसोसिएट मेंबर्स को। तो आपका एक तो ये लॉस होना था। फिर डैमेजेस जो ब्रॉडकास्टर्स के डैमेजेस थे वो अलग 170 मिलियन का सोनी पिक्चर्स ने लिया हुआ। फिर जो रीजनल ब्रॉडकास्टर्स थे, जो टेरिटोरियल, उनके जो कमर्शियल एयर टाइम जाया होना था। फिर एचआर कॉस्ट थी, फिर बहुत सारी पेनल्टीज थी। सेकंड मेजर इशू ये हो सकता था कि आईसीसी आपको बैन कर देती फ्रॉम फ्यूचर पार्टिसिपेशन इन द ग्लोबल टूर्नामेंट।